لوبيراسيون ديالنا. دابا اش غندخلو دابا درنا لو فون نورمال سميناه في اكس بلس. دابا غنديرو لو فون اوبليك، غنسميه في بلس، غنسميه غنموديفي السميه ديالو. هذا غنسميه فون اوبليك موديفي باش نبقاو عاقلين. نديرو فون اوبليك بلس كاع موديفي. دونك الفون اوبليك راه هو لو فون العادي اللي هو نورمال. كيقول لك الفون اوبليك au bord horizontal, le vent oblique est pris en compte par l'addition d'un coefficient de surpression de égal à plus 0,5 sur la face intérieure de la toiture à l'une ou à l'autre des extrémités dans le sens de la longueur et sur une profondeur égale à h. h c'est quoi? h c'est la hauteur de la toiture isolée. C'est quoi h? h عندي هو la hauteur totale اللي هو 5,50. دونك غنمشي لهادو وغندير ليه هاد لي كويفيسيون سي. ناخد هادو اللي كانوا عندي الفوق، ندير باردون جو كوبي كولي. شنو غيتبدل؟ هادشي كامل غيبقى لا ميم شوز، غيتبدل ليا السي. دونك هاد السي غندير له ايكال هادي موان 0,5. فوالا دابا كيولي عندي 0,2 هنا موان 0,15 و انسي دو سويت. دونك هذا فون نورمال وهذا فون اوبليك. غير هو هاد لو فون لا نورم كيقول لي ما تابليكيش على البانو كامله، غتابليكي على هاد على اون بروفوندور ايكال لا هوتور. غنمشي ناخد من هنا ونمشي حتى 5 متر 5 متر 50 ونحبس. دونك الا كان هكا غنرجع للطابلو د شارجمون. وهاد لوبيراسيون اللي درت الاخرى غنانوليها لانها il sert à rien، لان هذا سي il s'applique le vent x plus il s'applique sur tout le panneau. par contre هذا il s'applique على غير une partie du panneau. دونك هنا تركزوا معايا مزيان. دونك انا qu'est-ce que je dois introduire؟ دونك غنمشي لفون اوبليك بلس و جو dois introduire qu'est-ce qui se passe هنا. دونك نعاود نمسح هذيك طابلو د شارجمون. غنمسح فون اوبليك بلس و جو dois appliquer une charge اللي هي variable linéairement mais sur واحد لا surface اللي هي localisée. دونك غنسيليكسيوني هاد لو نو وغنديبلاسيهم ولا ندير لهم ترانسلاسيون اون كوبي ب 0 موان 5 50 0 كوبي. فوالا دابا هنا هادي هي لا زون اللي غنابليك عليها لا شارج، هي هادي. غنمشي هي هاد لا زون، شوفها من الفوق، هي هادي من هنا حتى لهنا. هادي هي لا زون اللي غنابليك عليها لا شارج. دونك كنمشي هاد المره لهاد لوبسيون هادي اللي هي شارج سورفاسيك 3 بوين كونتور، وكنقول له ها لي بوين ديالي مثلا باردون اكس. غنمشي من هنا لي بوين ديالي عندي ها البوين الاولى ها البوين الثانيه ها البوين الثالثه. وغنقول له اسيدي في البوين الاولى عندك فيها 15 والبوين الثانيه 15 ديكا نيوتن بار متر كاري والبوين الثالثه موان 11. فوالا موان 11. وغنمشي نديفيني الكونتور، ديفينيسيون دي كونتور. غنقول ليها الكونتور بدا من هنا et je faire mon contour. وكنجي هنا اذا جو في ابليك. دونك الا شفتو غتشوفوا هنا ان شارج فاريابل linéairement et en plus il est localisé في هاد لا زون. نمشي عاود ندير لا ميم شوز في الجهه الاخرى
Je fais la même chose. غنمشي هنا واحد المره لي بوين ديولي الفيرسون الاخر، نخدم على الفيرسون الاخر. غنقول له ها البوين الاولى ولا هادي، نبدا بهادي توجور ماشي مشكل. ها البوين الاولى، ها الثانيه، وها الثالثه. غنقول له في البوين الاولى اللي هي بي عندي موان 19 موان 19 موان 19، وفي الاخرى عندي موان 44 موان 44. نديفيني ان كونتور، الكونتور ديالي هو هذا. جو فيه ممكن ابليكي على هاد البان. دابا غتشوفو مزيان كيفاش خرج هادشي. بس نشوف هكا. دونك عندي في البوين الاولى سي بوزيتيف، دونك فير لو هو اللي هي هادي اون فالور فير لو هو. البوين الثانيه إلي نيجاتيف يعني فير لو با. البوين الثالثة حتى هي نيجاتيف، والبوين الرابع حتى هي نيجاتيف. هنا لا فالور ماكسيمال موان 44 يفاري من موان 44 حتى لموان 19. دونك موان 44 أ موان 19. وهادي الفاري الأولى الفاري من 15 حتى لموان 11. دونك فاريابل 15 موان 11. صافي هادشي اللي كاين، هادشي اللي عندي. اي جونغوجيستر. دابا كومسا نكون دخلت كاع لي شارج اللي عندي دخلتهم. نعاود نفيريفي بور اكس بلس، نعاود ندير اون بيك فيريفيكاسيون. ها اكس بلس، ها اوبليك بلس. دونك الا مشيتو ل NV 65 في لانكس راه غتلقاو ان اكزومبل دو كالكول ديال هاد لي كويفيسيون بور اون تواتور ايزولي، غتلقاو اون ديتاي. صافي غنكون هنا ساليت من هاد الطابلو اكسل. بقى ماتنون غندوز للكومبينيزون، شارج كومبينيزون اوتوماتيك. دونك هنا الا مشيتي رديتي البال غنمشى ما جمعش ليا، بلاتي نشوف. لا سي بيان سي بيان، ما جمعش ليا 3 و 4 في لا ميم كومبينيزون، حيت سي دي كا كي سون با كي بوف با اتر كونكوميطونت. يعني ما يمكنش ليا لو فون اون ميم طون يجي من اكس بلس ويجي اوبليك، ما يمكنش يكون اون ميم طون نورمال. دونك لا نورم كيقول لك فو بروندر سوا سا سوا سا، مي il faut pas les prendre tous les deux à la fois. دونك ما يمكنش تلقى une combinaison فيها à la fois le K3 ou le K4 en même temps. Et je génère. Je lance le calcul. هنا éventuellement نقدروا نديروا ان جاري هنا في هذا البوان، في لونكاسترومون ديال لا بوتر مع البوطون نقدر ندير ان جاري سي جو. خديت انا عندي هذا كان ديجا ديفيني بار ديفو. فوالا دونك هذا الجاري هذا تيب بروفيلي، لا لونغور ديالو 0.15 فوا ال ولا هوتور ديالو 0.9 فوا لا هوتور دو لا سيكسيون. دونك جو سيبوز بلي راكم كتعرفوا ديروا هادشي. une chose, je dois voir la répartition des charges. Donc, نمشي l'attribut. Charge, répartition des charges. Donc, voilà les charges. Là, ils vont vers les pannes et les pannes qui me chillent.
Donc c'est une répartition rectangulaire. C'est bien. Alors, comme phase الاولى ديال l'analyse نقدر نشوف diagramme des contraintes. Contrainte maximale. Paramètres. On dit description. Donc on dit la contrainte maximale est 110 mégapascal. Donc c'est bien, je suis loin de 275 mégapascal et je travaille avec un acier 28, donc je suis plus ou moins bon. Je ne suis pas sûr que je suis bon. La contrainte n'est pas pondérée par les coefficients de déversement et les coefficients de flambement. La pondération on dirait la phase de dimension. C'est une contrainte RDM. Il ne tient pas compte des instabilités. Les contraintes maximales et minimales. Donc minimal c'est moins 110. نشوف la déformée. Donc la déformation maximale عندي في هذا le point, voilà في هذا le point عندي 10,6. Quand même c'est important. Donc après كنمشي للبارامتراج ديال لي تيب دو بار. Donc بدينا بالبوطو. البوطو سنترال في هذا الكا il est encastré à la base, il est libre en T. Le sens Z, la même chose. Déversement bien sûr. Donc normalement on a de L0. En fait الحساب بالنسبه هنا لهاد لاطيت يقدر يكون ارتيكولي، نقدر نديرو اونكاستري. انا في البدايه غناخد دو ال 0 نشوف لي ريزولطا، الا خرجوا لي دي ريزولطا كي سون بون غنخليها، ما خرجوش غنعاود ندير نسيبوزي بلي نجي ان اونكاسترومون اونكاستري هنا ونشوف سكو سا دون ونبدل البارامتراج هنا. دونك هنا سيرفيس، دونك في لي دو سونس غنليميتي الارش سير 150 et j'enregistre. Oui, هنا جو سوي تري سيكوريتير. هاد البارامتراج اللي درته مي با اوبتيمال مي il est sécuritaire. غنمشي من بعد لي بان. لي بان عندي دو تيب دو بان، عندي نقولو بان هادو والاخرين غنسميهم بان كونسول. اونغيستري ونبارامتري بعدا لي بان ستاندار ديالي. بالنسبه لي بان اللي هما ستاندار هما هاد الوسطانيين، هاد البان اللي هما كورون، لا بارتي كورونت اللي هما بي ابوي. دونك هنا غنخلي لا لونغور دو فلومون جو ليس. en fait il n'y a pas de flambement حيت normalement il n'y a pas de compression ما يكونش عندي في لي بان. هنا diversement élément chargé symétriquement. Pour l'aile supérieure je suppose que c'est bloqué par la couverture. Pour l'aile inférieure je suppose qu'il est libre sur toute la longueur. Pour les pannes console هما هادو اللي عندي en console. Panne console. Donc la longueur de flambement autour de Y. هنا il n'y a pas de flambement. Je décoche et je décoche.
déversement. ناخذ le type هاد المرة supérieur bloqué inférieur 2 fois L0 2 fois L0 لأنها سي encastré هنايا و articulé و libre في la tête donc c'est un type type console donc ناخذ de L0 j'enregistre oui service هاد المرة ما غنفيريفيش نفيريفي الديبلاسمون نفيريفي لي ديبلاسمون غنليميتي من L sur 150 دونك نمشي ندير فيزواليزي بار تيب دو بار ندير ان ليجوند بار تيب دو بار دونك عندي هنا البوطو سونترال وعندي لي بان تو كورونت وعندي هاد لي بان كونسول نعاود لونسي الكالكول وغنسيليكسيوني كاع لي زاليمون وندير لو ديمونسيونمون كالكولي دونك هاد لي زاليمون 4 à 26 4 à 26 la liste l'élu c'est les combinaisons type élu ou ls combinaison type ls caractéristique voilà voilà calcul دونك هنا جو فوا بلي مديزش عندي سي كوا اللي اشنو اللي مديش نشوف بعدا لي بوطو دايزين ابارامون كاملين لي بوطو دايزين كاع ميم لارجومون نقدر نوبتيميزي في لي بوطو دونك بور سو فير غنمشي نترافايي لي فامي غنمشي هنا دونك غندير فامي نوفو ليست دي بياس نسيليكسيوني بار سيكسيون ولا بار تيب بار سيكسيون كونترول سي ليست دي بياس نسميه بوطو enregistré وي نسيت ما درتش واحد لا فامي اللي هي الثالثه اللي هي لي ترافيرس نوفو اللي نسمو هادو غندير اغباليكري هادو خصنيش يبقاو عندي بوطون اغباليكري وغنمشي ندير البارامتراج ديالهم دونك نورمالمون هنا لو فلومون با دو ما يكونش عنده بوكو ديفي عنده ديفيرسمون ناخد هادي ناخد كونسول ناخد هادي supérieur il est bloqué
inférieur غناخد de L0. حتى البوطو normalement je devais faire la même chose. Poteau central, هنا كان خصني ناخد console. J'enregistre, oui, et je ferme. Donc هنا غندير sélectionner par type de barre, عندي 4 et 7. Enregistrer, nouveau. Out sélection similaire par type. Traverse. Nouveau. نسموهم هادو بان كورونت، والآخرين غنسميهم بان كونسول. بان كونسول. Donc on dit dimensionnement de la famille 1 avec optimisation. Calculer. Donc ça passe avec un HEA de 120. Je vais la note de calcul pour voir la longueur de déversement. Donc on 2 fois L0, 2 fois la longueur, c'est 10,60. Paramètre de déversement, voilà. Donc D égale 1,7. Le flambement, les coefficients de flambement quand même qui sont faibles. 1,0, 1,02, 1,08, 1,01, donc c'est bien. Donc on va changer tout. Oui. On va lancer le calcul. On va vérification de la famille 1 à المرة. Allez, laisse. Donc ça passe. Donc ça passe même. Vx quand même, hein, c'est 3,2 au lieu de 3,5. Maintenant, on dose dimensionnement de la famille 2. Calculer. Donc la famille 2, il passe avec un HEA 140. Vérification de la famille 2 à l'LS. Pardon, dimensionnement, il fallait le faire à l'ELU. Donc toujours 160. Now, dimensionnement à l'ELU. Calculer. Donc 160. غنمشي ندير changer tout. Oui. C'est faible de 160 لأن هاد لي بان يقدروا يدوزو ليا بكثر. نشوف لي بان. Allez lui. Je reprends. Donc calculer. Donc les pannes de zoom HEA 200. من الأفضل ندير كلشي 200. نشوف les pannes de Rive 4. Le calcul. Calculer. هادو دازو 160. نشوف واش خدا في البارامتر. ديفيرسمون خرجات هنا 1,91. غندير غير اون بتيت فيريفيكاسيون. غنبدل بان كونسول، غنبدل هادي وغندير له هاد لو تيب enregistrer. Oui. Fermer. Fermer. Et je calcule. شوف دابا اش غيخرج ليا. وي هنا كيخرج ليا ان كوفيسيون بلي سيكوريتير. هاد ملي كناخد هاد لو تيب je ne suis pas sûr بلي اللوجيسيال il fait ça comme il faut. دونك انا بار ميزور دو سيكوريتي غنمشي لهادو كاملين اللي درت لي كونسول. نورمالمون كونسول كان خصو يعطي كتر. دونك هنا غيخص الواحد يرجع لا نورم يشوف شنو اسكو سي جوست هاد لا فالور ولا لا. دونك ولكن بار ميزور دو سيكوريتي كيف قلت غنمشي ناخد هادي لانها كتعطيني ان كوفيسيون دو ديفيرسمون بلو لارج بلو غران. لا ميم شوز بالنسبه للبوطو سونترال. ناخد هادي ويسخي. وي. فيرمي.
الرغبة اللي كريتها هي. نمشي ل 1 calculer. Donc ça passe toujours 220. 2 calculer. Voilà, ça passe à H380. Donc 200 460. donc c'est نمشي ندير donc les parents نمشي نديرهم كاملين ب200. voilà 200 à travers باش هادي شنو تجي. نعاود فيريفي 2 شنو عطاتني. دونك 2 عطاتني اشوا 180. دونك نقدر نخليها لان هذا سي ان اشوا. كوم نقدر ندوز حتى هي الان اي بي او الا بغيت. سي جو فو نقدر نجو باسخي هادي اون اي بي او من الافضل واقيلا. دونك هادي نقدر ندوزها الاي بي او 200 باغ اكزومبل. ونعاود ندير لا ديمونسيون باش تخرج ليا كومبليتمون 270. شنو المشكل اللي عنده؟ المشكل هو الكوفيسيون ديفيرسمون. غادي نرجع للاشوا احسن. نرجع للاشوا اللي كان خرج ليا اشوا 180. donc قلنا 2 سي اشوا 180 attribut bar. donc عندي لي بان اون اي بي او 200 البوطو اشوا 220 et la poutre en H380.